اے وہدا ما تربت ءَ موجود ایں۔ واجہ جاگہ نام چی تربت ءِ؟ ہاں؟ قبرستان چوک۔ قبرستان چوک ءَ موجود ایں۔ اے واجہ رنگ نا ہم اے شکریگ رنگ اتکگاں۔ اے واجہ چی؟ اے پیژنا اتکا۔ اے پیژنا و رنگ و شکریگ درو اتکا۔ واجہ چچو کیلو نا؟ کیلو 200 ہے۔ رنگ چچو؟ 200۔ ہاں، بیا جنگی۔ پیژنا، پیژنا۔ پیژنا بھی 200 ہے۔ واجہ کماش نا چچو ہے؟ ہاں، نا واجہ، 300 کیلو جستا۔ 200 کیلو واجہ۔ اور ورگائے واشا۔ من دپا سک وش۔ سک وش۔ ہاں، واجہ تو چیز ہے؟ ہاں۔ سک وش۔ سک وش۔ اے واجہ قبرستان چوک ءَ اے جاگہ دکان است، واجہ دکان ادا تگرد وغیرہ و نا درست ملی۔ اے واجہ نا ورگی۔ بلوچی سامان ہے۔ اے درا بلوچی سامان و حساب کتاب ساد۔ اے واجہ دکان تئی گے؟ درو ہمشے گے؟ اے درو واجہ گے۔ ادا ساد چیز درو ملی۔ ہاں، واجہ چچو کلو ہے؟ ہم 100 روپے کلو ہے۔ 100؟ ہاں۔ ارزان ہے وڑا۔ ہاں، ارزان، ارزان۔ اے کرا کجام کجام چیز ملی بلوچی؟ بلوچی واجہ سون ملی، کپات ملی، تور ملی۔ درست ملی۔ سر، واجہ باز باز مہربانی۔